ٽنڊو ڄام، رپورٽ، سرفراز احمد شاهاڻي، سنڌ جي صوفياڻي تنظيم انجمن غلامانِ قلندر پاران محب سائين محمد علي قلندر رحمة الله جو ساليانو عرس مبارڪ، سالياني درود پاڪ جي اجتماعي دعا جو پروگرام سلطان آباد ۾ انتهائي احترام سان ايس او پيز تحت ملهايو ويو، جنهن ۾ 271 ارب 27 ڪروڙ 15 لک 49,150 درود پاڪ ۽ ختم القرآن 48,949، دلائل خيرات 619، آيت ڪريمه 9,73,820، سوره ياسين 7,24,572، سوره رحمان 1012 دفعا پڙهڻ جي اجتماعي دعا گهري وئي، جنهن بعد گڏيل دعا انجمن غلامانِ قلندري صوفياڻي رحمت جماعت جي سرواڻ سيد غلام حيدر شاهه قلندري آف ڪنري شريف جي گهرڻ فرمائي. ان موقعي تي سنڌ، پنجاب، بلوچستان سميت ملڪ جي ڪيترن ئي علائقن مان هزارن جي تعداد ۾ قلندري جماعت جا ڪارڪن شريڪ ٿيا. پروگرام جي باقاعده شروعات درگاهه کي غسل ڏئي چادر چاڙهي ڪئي وئي. تلاوت ڪلام پاڪ ۽ نعت خواني پڻ ڪئي وئي. آيل مهمانن کي ٽوپين، لنگين ۽ اجرڪن جا تحفا پڻ پيش ڪيا ويا. وڌ کان وڌ درود پاڪ پڙهائڻ تي هر گروپ کي پوزيشن تحت انجمن غلامانِ قلندر ويلفيئر سنڌ جا ڪتاب انعام.